ناظرین کرام آز ونو اس تو کس کین اس گامو شہر یوس آسان کانس تو یوس آسان محل دپان برون کالی یتھی تی اس گامن من وچو چاہے لیدر آسا جناب علی پیسن یا اوٹ یا مکائی اوٹ یا توملو تو لوک اس یم زبردست استعمال کران تو یم سی اس گرن اندر ملچار چاہے موج کور نوش ہش تم اس پان ون جناب علی یہ تم سات کران آرام سان ونکس اگر وچو سانن گامن من روایت پور برابر کہ لوک چھ ون تی یم کنزک تو مہلک استعمال کران تو لکن اخ محنت سی ایگزرسائز اس وچو چاہے جسمانی گسان یا دماغی طور ملان تو انسان زبردست یوزن پن ہیلتھ کنسٹیوشن اف پہ کر لہٰذا آج تک اگر وچو کتہ گامن من رواج ون تہ برقرار مگر افسوسی مقام اس مشرو پن پوت کال اس گئی تم چیز پن گرن من ایجاد یم سان نہ تہذیب نہ ثقافت حصہ ضرورت کتن یوز نو جنریشن ان ونو یہ کیا سون لکچار کیا سون پوت کال تاکہ پن میراث یہ تاو بچے بہ ہاؤ تہ تھی برو کن وچ کتن کس اوٹ نیران یت مشین بغیر اگر تھی وچو ات سی کوتا خوبصورت آسان دپان برو کال اس یہ کن آنگنس مجھ کنس تو محل اس آسان اتک یم تہ زن لکٹ بچے آسان یا بزرگ تمہ نش بہان تم تھی کھانا کتھا ونان یس سان مستقبل خطر سنی شکریہ.